بھروسہ کیندے تے کرݨا چاہیدا ہے؟ توکل کیندے تے کرݨا چاہیدا ہے؟ اللہ کریم فرمیندے، ساݙا قرآن پڑھ، تیݙے دماغ دیاں شریاناں کھلسن، تیݙا چیتا جا تے آسی، تیکوں پتہ لڳسی ساݙی قدرت تے ساݙے توکل دا، ساݙے بھروسے دا۔ اللہ دے ہک ٻڈھڑی آئی، ہک، ٻولیندے نہیں وے، ٻڈھڑی آئی، پتر ڄا پئے تے سݨیا سی حکومت پتریں کوں قتل ودی کریندی ہے۔ سمجھدے ٻیٹھے ہو؟ اپݨے پتر کوں لکا ڳئی ہے، متاں اتھاں وی فوجی آ ونڄن، سپاہی آ ونڄن، میݙے پتر کوں ذبح کر ݙیون۔ لکائی پئی ہے بھئی میݙے پتر دا رووݨ ٻاہر نہ ونڄے۔ ݙیکھو میݙو ذرا، ݙیکھو میں مکیندا پیاں۔ میݙا پتر پتہ کہیں کوں نہ لڳے، لکائی پئی ہے، کپڑا سٹی پئی ہے چادر، خبردار، الاوݨا نہیں۔ اللہ دے ولی دی وستی اچ آ ڳئن، شور مچ ڳئے، او بے گھر والے دا ٻال ہی کوہ سٹے نے، او بے دائی، او بے دائی۔ اے ݙر ڳئی ہے، میݙا ٻال سکدیں لہنجیں دا رب نے ݙتا، اے ڳیا۔ اللہ کریم فرمیندے، بندی نیک آئی، اساں اوکوں دماغ اچ ڳالھ پاتی ہے، اساں آکھے، وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ۔ اے موسیٰ دی اماں، اگر اساں موسیٰ کوں پیدا کرݨ تے ڄاݨدے ہیں، موسیٰ کوں بچاوݨ وی ڄاݨدے ہیں، لکاوݨ دی لوڑ نہیں، گھبراوݨ دی لوڑ نہیں۔ سبحان اللہ۔ متھے تے پسینے آنݨ دی لوڑ نہیں، شریعام ٻہہ کے کھیر پلا، اپݨے ٻالیں کوں سینے نال لا، اپݨے ہاں کوں ٹھڈا کر۔ جیڑھے ویلے ݙر پووی جو آ ڳئی ہے حکومت، ایویں کریں گھر دی پئی ہوئی صندوق چا کھولیں تے اپݨے ٻال کوں صندوق چا پاویں، نال تیݙے دریا پیا چلدے، دریا دے موج دے حوالے کر ݙیویں۔ اساں ڄاݨوں تاں تیݙا پتر ڄاݨے۔ اچی آکھ سبحان اللہ۔ اللہ آکھو سبحان اللہ۔ کہ جیݙا وݙا بھروسہ ہے، ایں کنے وݙی بھروسے دی مثال میکوں ٻئی کوئی نہیں لبھدی۔ پتر اپݨا صندوق اچ پا تے پاݨی دے حوالے کر۔ اڄ میں وی تہاݙے وچوں کہیں کوں ایویں آکھاں تاں تساں آکھسو، ڄل اوئے، ڄل نہ تے اوساں گوڑ والی۔ پتر حوالے کر دریا دے ہتھ، ایویں یا کائنا؟ اتھاں جوان ہی نہیں، عورت ہے۔ پلائس کھیر، پلائس، جلے شور مچ ڳئے نا بھئی آ ڳئی ہے حکومت، میݙو ݙیکھیں۔ اللہ دے دل گھبرا ڳئے، اساں کہیا وے ساݙے تے تیکوں بھروسہ کائنی۔ آکھݨ لڳی اللہ بھروسہ ہے۔ فرمایا چا صندوق، چاتی اس تے ٻال کوں صندوق کے چا پاتس تے بند چا کیتی اس۔ اپݨی دھی نال چا رلائی اس، اوندی ڈیوٹی لائی سی، صندوق تے نظر رکھی، صندوق پاݨی اچ چھوڑیس۔ اللہ آہدے وے بھروسہ میݙے تے نہیں وے کریندے، اوں ماں دا کیا حال ہوسی جیڑھی ماں پتر ساݙے بھروسے تے دریا اچ پئی چھوڑیندی ہے۔ ساݙے تے بھروسہ کرݨ آلی دا کیا حال ہوسی؟ ہتھ کمبدے پئے ہن۔ ارڑے اللہ آہدے وت ساݙے ذمے جو آئی، ساݙے ذمے جو آ۔ نال بی بی ٹردی ویندی ہے، نال صندوق ویندی پئی ہے، سینے تے بوجھ آ ڳئے، کھاوݨ پیوݨ ماں دا چھٹ ڳئے۔ ایویں روندی ٻیٹھی ہئی، متھے تے ہتھ رکھی ٻیٹھی ہئی، ہائے کیا کیتے میں؟ اللہ سئیں آہدے اساں جواب ݙتے سے، ساکوں وکیل بݨائی، ساݙا وعدہ ہے تیݙے نال، انا رادوہ الیک، ساݙا وعدہ ہے تیݙے نال، اگر تیں ساݙے تے بھروسہ کیتے، اساں تیݙا پتر تیݙی جھولی اچ ضرور ولیسوں۔ اچھا ٹھیک ہے، وعدہ ہے، وعدہ۔ مطمئن تھی کے گھر ٻہہ ڳئے۔ بھئی وعدہ ہے۔ ارڑے کیاں ذرا رب نظام کیویں بݨیندے؟ ٹردی، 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 جتھوں دا ݙر آ نا، او محل ہا اوندا دریا دے کنارے تے فرعون دا، تے اوندی گھر آلی ٻاہروں ٻیٹھی ہئی، پاݨی دی سیر کریندی، تے صندوق تے نظر پئی، ڳالھ لمبی ہے، شارٹ کراں، صندوق چوائے سی، کھولے سی، تے سوہݨا جیہاں ٻال آ۔ نوکریں چاکریں کوں آہدی ہے، فرعون کوں نہ ݙسائے، ہو سڳدے کہیں ݙر کولوں بھیڄا ہووے۔ وت آ ڳئے فرعون، خبر ہی پڄ ڳئی ہے، پڄاوݨ والے پڄا ݙیندن۔ آ ڳئے، آسیہ، میں سݨیا صندوق اچ ٻال ہئی، ارتے کر ذرا۔ اوں آکھیا، نہ، زندگی اچ تیݙے کے کݙہیں کشے نمی منگی، اے ٻال منگدیاں۔ توں اپݨے آپ کوں رب آہدیں ظالما، ہیں اساں بے اولاد۔ کشے سمجھ آئی وے؟ اوئے فرعونا، توں آہدیں میݙے کولوں قدرت ہے، میݙے کولوں طاقت ہے، میکوں اڄاں تک ٻچہ کائنی تھیا، میݙیاں اکھیں ٹھر ڳیاں ہن، میں اپݨے ٻال نہیں ݙیکھ سڳی، ایہو ٻال میکوں پسند آ ڳئے، ایہو ٻال تے کجھ نہ آکھ۔ ظالما، چھری نہ چلاویں، خنجر نہ چلاویں۔ اللہ آہدے اوئے جیندی فوج ٻچے ودے ذبح کریندی ہئی، اساں اوندے گھر موسیٰ کوں بھیڄا وی ہے، بچایا وی ہے، حفاظت وی کیتی سے۔ اساں وت ݙیکھو موسیٰ دی اماں دی جھولی اچ پچایا وی ہے۔ کائنات آلیاں کوں ݙسائے سے، اوئے سردارو نوابو، اوئے دنیا دے امیرو غریبو، اوئے وݙے چھوٹے، تساں اگر ساݙی ذات تے بھروسہ کرو، اساں تہاݙے نال وعدہ کریندے ہیں، جیویں موسیٰ کوں بچایا سے، اساں ایویں تہاݙی زندگی دا ہر انداز بچاوݨ تے قادر ہیں۔ ایݙے ݙیکھیں ذرا، میݙے ݙیکھ، میں شارٹ کیتے، بڑی ڳالھ میں مختصر کر ڳیاں۔ اچھا، اوں آکھیا ٹھیک ہے، تیݙے نال میکوں محبت ہے، تیں ٻال منگے، چل ٻال تیݙا ہے۔ ہݨ بھئی، صندوق کھولی نے، موسیٰ علیہ السلام رووݨ لڳ ڳئے۔ ٻال جو ہئی تے اماں دی چھاتی تے کائنا ہئی نا نال۔ ہک فطرت ہے، ماں دے پیٹ اچوں ٻچہ نکلے، او تک روندے، جے تئیں ماں دی چھاتی دے نال نہ رلے۔ کیا خیال ہے؟ ہݨ او وی دائی کوں سݙا ہوا، سرکاری دائی، او وی، او وی، او وی۔ لین لڳ ڳئی ہے، جیڑھی سینے نال لاوے۔ واہ وے موسیٰ، تیݙی غیرت کوں سلام ہے۔ کہیں دے سینے نال موسیٰ منہ قریب کرݨ تے تیار نہیں۔ اللہ، ٻال کوں کیا پتہ ہے چھاتی غیر دی ہے۔ اللہ سئیاں، ایندے چ راز کیا ہے؟ اللہ آہدے راز وکیل دا ہے، وحرمنا علیہ المراضع۔ اللہ آہدے اساں حرام کر ݙتا، اساں موسیٰ دا دماغ نے پھیریا ہی نہیں۔ ساریاں دائیاں زور لائی رہ ڳئے۔ موسیٰ علیہ السلام کہیں دا کھیر نہیں پیتا۔ او جیڑھی بھیݨ نال ہئی، او آ ڳئی، اوں آکھیا میں تہاکوں ݙسیندی ہاں، میں تہاکوں ݙسیندی ہاں۔ اینجھی ہک مائی، جیڑھی مائی دا اے ٻچہ کھیر پی سڳدے، ہو سڳدے پیوے۔ آسیہ آکھݨ لڳی ہے، جلدی کرو، پتہ کرو۔ نوکر چاکر آ ڳئے۔ اتھاں موسیٰ دی اماں بھروسے دی انتظار اچ، توکل دے رزلٹ دی انتظار اچ۔ اتھاں ہک تک پوائنٹ دی ڳالھ کراں، میݙے ݙیکھ، اوݙے نہ ݙیکھیں ٹرالی دو، ایݙے ݙیکھ۔ اللہ کریم نے فرمایا، ام موسیٰ، او تیکوں سݙݨ آندے پئن، تیں اپݨی جا نہیں چھوڑنی۔ واہ وے، ایہو جیہاں وکیل تے اللہ ݙیوے۔ تیں اپݨی جا نہیں چھوڑنی، ذرا تکڑی راہویں، میݙا وعدہ موسیٰ تیݙو ہلیساں، تیکوں ونڄݨ دی لوڑ نہیں۔ ذرا دھڑلے نال جواب ݙے ݙے، اڳوں ݙیکھ اساں کم سدھے کریندے ہیں۔ ام موسیٰ آکھݨ لڳی، ہمیشہ کنواں، ہمیشہ کنویں دو پیاسا ٹر آندے، پیاسے دو کنواں نہیں ٹر ویندا۔ ونڄو تساں ملکہ صاحبہ کوں آکھو، تہاکوں لوڑ ہے، تساں ٻال اتھائیں گھن آؤ۔ آپ ودی اے ملکہ، موسیٰ کوں ہتھ اچ چاتی، لین لڳی ودی اے دائیں دی، علاقے دے عورتیں دی۔ سارا کٹھ بادشاہ دے محل چوں نکلدا پئے تے ہک ٻڈھڑی دی جھونپڑی دو ویندا پئے۔ اللہ آہدے، او وے میݙے تے بھروسہ نہ کرݨ آلیو، ݙیکھو میں تاں محل ہی موڑ چھوڑین غریب دی جھونپڑی دو، جیڑھا ساݙے اتے توکل کرے، اساں اوندے کیویں مسئلے حل کریندے ہیں۔ دروازہ پیا کھڑکدا تے موسیٰ دے رووݨ دی آواز آئی۔ اللہ آہدے، تہاکوں کیا پتہ ماں کیا ہوندی ہے؟ اولاد دے بارے ماں دا درد ݙیکھݨے، ام موسیٰ دا درد پڑھ۔ اللہ آہدے، ایویں اتاولی تھیوݨ پئے ڳئی ہے۔ ایویں قریب آ کے آکھیا، ہے میݙا پتر؟ اساں آکھیا نا نا، تکڑی تھی، اساں اوندے سینے کوں استقامت ݙتی ہے۔ دلیری ݙتی سے، دروازہ کھولیسی، اپݨے آپ کوں سنبھالیسی۔ تے او آکھݨ لڳی ہے، ملکہ، اے ٻال ساکوں لدھے تاں کھیر نہیں پیا پیندا، تیݙا ݙشن ہے متاں کھیر پیوے۔ ام موسیٰ انتظار اچ ہئی، اللہ دے وعدے جو پورے تھیوݨے ہن، اللہ تے بھروسے کرݨ دا انعام آوݨا۔ جیڑھے ویلے موسیٰ کوں سینے نال لائس، ٻال دودھ وی پیوݨ لڳ ڳئے تے رووݨ دی وی چپ ہو ڳئی ہے۔ اللہ دے ݙیکھو کیویں مسئلے حل کیتن سے، کیویں اساں مسئلے حل کیتن سے۔ اے ملکہ آکھݨ لڳی ہے، او بی بی، شالا تیݙا اللہ بھلا کرے، میݙے ٻال دی چپ ہو ڳئی ہے، تیݙے گھر دا سارا خرچہ ساݙے ذمے، ساݙے ٻال دا کھیر تیݙے ذمے۔ اللہ دے کھیر وی سکی ماء دا پلائم وی، خرچے دشمن دے کرائم وی، موسیٰ کوں پالیا وی ہم تے موسیٰ کوں رسول وی بݨائم تے ام موسیٰ دا بھرم وی بچائم تے موسیٰ دی حفاظت وی فرمائیم۔ کائنات والیں کوں ݙسݨا چاہنا، جیڑھا بندہ ساݙے تے بھروسے کرے، اساں اوندی کنڈ کݙاہیں نہیں لڳݨ ݙیندے۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک۔